اے اللہ کافران دے مقابلے پہ کامیابی عطا فرما. یا اللہ سلجوک سلطنت پہ جڑے کردار ہیں انہاں کیفر کردار تک پہنچانے واسطے مک طاقت دے. یا اللہ مظلوماں دی مدد کرنے دی توفیق عطا فرما. یا اللہ اس علاقے پہ یہ جڑے قبضہ مافیا اتحاد ہے انہاں قبضہ چھڑانے واسطے مڑی طاقت بن. یا اللہ مڑی مدد عطا فرما اور سلطان دی جڑی ویژن ہے سلطان علاؤالدین دی طاقت بننے دی توفیق عطا فرما. دس ہوئے تو ہوں کون بچاسی میرے ہاتھوں تو مڑا اللہ بچاسی اشہد لا الہ الا اللہ اشہد ان محمد آج تیرا میں کنگا مکانا آج تو روز تم